ils sont tous prétendants à victoire. Oui, mais Sami Haldara en a déjà gagné des épreuves. Il les remporte. Il s'agit de relever des défis de vitesse. ليماجين زينة بارابور لو كان بارابور الكاميرا حيت الكابل صح كون خدمتو كابل اتش دي ام اي غيكون غيكون سيمي اوديو فيديو انا ما خدامش سي عمر عارف خلاص عارف تعرف كل شيء Mm-hmm.